إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله وإذا كانوا معه على أمر جامع لم يذهبوا حتى يستأذنوه إن الذين يستأذنونك أولئك الذين يؤمنون بالله ورسوله فإذا استأذنوك لبعض شأنهم فأذن لمن شئت منهم واستغفر لهم الله إن الله غفور رحيم۔ بید اشیا دگہ ہچ نیست کہ مؤمن ہما انت کہ آیاں ایمان آورتگ اللہ ءِ سرا و آئی ءِ رسول ءِ سرا و وہدے کہ آ آئی ءِ ہمبراہ بہ بنت یک مچ بیگ ءِ کارے تہا، آ نہ رونت تاں ہما وہدا کہ اجازت بگرنت چہ آئی ءَ۔ بے شک ہما مردم کہ آ اجازت گرنت چہ تو، ہمش انت ہما مردم کہ آیاں ایمان آورتگ اللہ ءِ سرا و آئی ءِ رسول ءِ سرا۔ نی وہدے کہ آ اجازت بلوٹنت چہ تو وتی لہتے کار ءِ واسطہ، گڑا اجازت بدئے چہ آیاں ہر کسا کہ تو بلوٹ ئے و بخشش بلوٹ آیانی واسطہ چہ اللہ ءَ، بے شک کہ اللہ مزنیں بخشوک و مزنیں مہربانے۔ ادا پلگاریں مؤمنانی نشانی بیان بیگا انت کہ آ المیں کارانی تہا، لازمیں کارانی تہا چو جمعہ و عید و جہاد پیمیں کارانی تہا شریک بنت۔ اگاں وہدے کہ گوں واجہ صلی اللہ علیہ وسلم شریک بیت مکناں و آیاں المی لازمی کار بہ بی، گڑا اجازت لوٹنت و بے اجازتا دگہ نیمگے دلگوش نہ باں۔ و ہمے پیما علمایاں چہ ادا اے چیز ءِ دلیل زرتگ کہ اگاں مسلمانانی امیر و خلیفہ وہدے کہ اجتماعی کارے ءِ واسطہ آیاں مچ بکاں و بلوٹیت، گڑا کس بے آئی ءِ اجازتا واتر کت نہ کاں، بلکہ مسلمانیں امیرانی رندگیری فرض ایں تاں ہما وہدا کہ چہ آئیا پد کفرے و نافرمانی سرزد مہ بی۔ انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ فرمان انت کہ لا طاعة لمخلوق في معصية الخالق، بزاں اللہ پاک ءِ نافرمانی ءِ تہا ہچ مخلوق ءِ فرمانبرداری کنگ جائز نہ ایں۔